بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل 21 جمادی الثانی، 24 دسمبر، 10 پوہ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ گزارش ہے کہ جیڑھی ڳالھ کریندے پئے ہو نا، جیڑھے ویلے او متعلقہ آدمی تک پہنچے، تہاکوں محنت دا صلہ وصول تھی ویندے۔ مطلب، اے پتہ کائنی ہوندا کہ اساں جیڑھی ڳالھ کریندوں، انہیں لوکیں تک پہنچدی وی ہے یا نہیں پہنچدی۔ اے نواں ہک انکشاف ہے کہ تہاݙے چینل دی ڳالھ جیڑھی تھیندی پئی ہوندی ہے، او انہیں متعلقہ لوکیں تک وی پہنچدی پئی ہوندی ہے۔ کتھاں پہنچدی پئی ہے، میکوں کیویں پتہ لڳے، تہاݙے نال شیئر کریساں۔ ولا اوہا پراݨی ڳالھ، لوک آہدے وی ہن کہ نہ، انہیں کوں ڈسکس کیتا کرو۔ ویسے ساݙا کوئی تعلق ہی نہیں بݨدا، لیکن کیونکہ اوپن فورم دے اتے سوشل پلیٹ فارم ہے، ایندے اتے میں ہی ݙیہداں، میݙے ٻال ہی ݙیہدن، تہاݙے ٻال ہی ݙیہدے ہوسن، تساں ہی ݙیہدے ہوسو۔ لہذا جیڑھے ویلے کوئی اخلاقیات دی حدود کوں عبور کرݨ پووے تاں ولا دل آہدے کہ تھوڑا جیہاں بندہ سمجھا چھوڑے، تھوڑی جیہی ڳالھ کر چھوڑے۔ میݙی مراد ہے ویلا منڈا تے اوندے چاچے دے جھیڑے دے نال۔ مین ٹاپک ہے جیڑھا ویڈیو دا، او اے ہے کہ دبئی حکومت دی شکایت آئی ہے پاکستان حکومت کوں۔ پاکستان حکومت ہوں شکایت دے اتے ٻہوں سارے پاکستانی، ہزاراں بلکہ پاکستانیاں دے پاسپورٹ منسوخ کر ݙتن۔ ہݨ انہاں دا کیا بݨسی؟ اے لوک کیجھے کیجھے جرمیں دے وچ ڈھکے پن یو اے ای دے وچ، دبئی دے وچ، تے انہاں دا ہݨ بݨسی کیا؟ اے خاص ڳالھ ہوسی جیڑھی اڄ میں ویڈیو دے وچ کریساں۔ تساں ویڈیو کوں غور نال ݙیکھسو، توجہ نال ݙیکھسو۔ ولا گزارش اوہا کہ اگر آئے ویٹھو پہلی دفعہ چینل وکھری ڳالھ تے، کوئی نویں بھرا ایویں آ ویندن، انہیں کوں درخواست ہے کہ چینل کوں سبسکرائب کر گھنو۔ ولا میں آ کے سارا حال احوال تہاݙے نال شیئر کرینداں۔ جنہیں دوستیں میݙی گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہیں کوں خوش آمدید آہداں۔ گزارش اے ہے کہ بندہ جیڑھے ویلے کوئی ڳالھ کریندے، ظاہر ہے او کہیں دے واسطے کریندا پیا ہوندے، کوئی نہ کوئی مخاطب ہوندے تہاݙی ڳالھ دا۔ اوہا ڳالھ اگر اوہو بندہ سݨ گھنے، ولا تھیندی ہے خوشی۔ اگر ایویں بندہ جھڳی ماری رہے، پرلے تک ڳالھ ہی تہاݙی نہ پہنچدی پئی ہووے، تے پچھے جیڑھا ہے نا، او محنت وصول نہیں تھیندی۔ اساں ویلا منڈا تے اوندے چاچے دے جھیڑے کوں جیڑھا ہے نا، وقتاً فوقتاً ڈسکس کریندے رہ ویندوں۔ جو ساکوں جیڑھی ڳالھ اچھی نہیں لڳدی، اساں اوندے اتے تبصرہ کریندوں اپݨا۔ کوئی صلاح ہووے، انہیں کوں آہدوں مہربانی کرو، ایں نہ کرو، اس قسم دی۔ ہیں حد تک مطلب ہے اساں ایں موضوع کوں ٹچ کریندے رہ ویندوں۔ تے دوست کمنٹس وچ آہدے وی ہن کہ یار تہاݙا کیا، تساں اپݨی ڳالھ کیتی کرو۔ اے ساݙی اپݨی ڳالھ ہے یار۔ میں آہداں جیڑھے ویلے تساں ہک پبلک پراپرٹی بݨ ویندو، تے پبلک کوں اے رائٹ ہی ݙیو کہ او تہاݙے اتے ڈسکس کرن۔ ہوں حوالے دے نال جیڑھا ہے اساں وقتاً فوقتاً ڈسکس کریندے رہ ویندوں۔ تے تہاݙیاں ویڈیوز، تہاݙے چینل دیاں ویڈیوز کتھاں کتھاں پہنچدیاں پن، ایندا ایویں چھوٹی جئی جھلک تساں اے ݙیکھ گھنو۔ ڈی جی خان دے دوست ہک ویڈیو بݨائی پئے ہن بھئی میکوں کوئی 1 کروڑ روپیہ ݙیوے تے میں کال وݨ کہیں بندے کولوں اپݨی ہک انڳل وی نہ مارݨ ݙیساں۔ بالکل اوں ٹھیک آکھے۔ میں دعویٰ کائنی کریندا، میں ہک غریب جیہاں بندہ ہاں۔ اچھا، میں ٹھیک ہے، یوٹیوب ہیں سلسلے دے وچ ہی کریندا پیاں، میکوں پیسے دی لوڑ ہے پئی، پیسے کہیں کوں کوڑے کائنی ہوندے، دا سدھی ڳالھ اے ہے۔ لیکن میکوں کوئی کروڑ روپے دی آفر کرے نا، میں اونکوں منہ دے اتے ہک ایویں لکیر ہی نہ لاوݨ ݙیواں کال وݨ دی۔ ݙیکھی ݙیوے، اساں بݨیندوں مثال ہے چاچے نجو واسطے، تے چاچے نجو دے نال نال سارے ہمسائے ون، لامحالہ اوہی ݙیہدے ہوسن۔ اونکوں کہیں ݙکھالی ہے، ݙسی ہے یا اپݨے سامݨے آئی ہوسی، تے سامݨے انہاں دے وی آئی ہوسی۔ محنت وصول کاکا، اساں جیڑھی ڳالھ کریندوں، او لوک سݨ گھندن، تے ایندا مطلب ہے ساݙی محنت سجائی۔ ولا کال میں ویڈیو ݙیہدا پیا ہمی ویلا منڈا دے چاچا دی۔ اوندے وچ معذرت دے نال چاچا نجو، تساں جیڑھے ہن نا اخلاقیات دیاں جیڑھیاں لمٹس ہن، انہیں کوں کراس کر ڳیو۔ بندہ چڑ ونڄے، بندہ ناراض تھی ونڄے، کجھ ہی تھی ونڄے، حدود ہوندن، قیود ہوندن، اساں انہاں دے اندر رہ کریں تے گفتگو کر سڳدوں۔ اختلافات the right ہے، حق ہے تہاکوں، تساں اختلاف کرو، اساں ہی اختلاف کریندوں، ساݙے نال ہی کوئی اختلاف کریندا ہوسی، لیکن اے لاجک کائنی کہ تساں مطلب ہے انتہائی ذاتی نوعیت دیاں ڳالھیں جیڑھیاں ہن او آ کے پبلک فورم تے ڈسکس کرݨ پئے ونڄو۔ کون اماں کوں مریندے، کون اماں کوں نہیں مریندا، اماں کوں کوئی کیا آہدے، کوئی ذال کوں کیا آہدے، کیویں ٻیٹھے ہوندن، اے نہیں کرݨا چاہیدا، بالکل نہیں کرݨا چاہیدا۔ اے لمیٹیشنز کراس تھیندیاں پئن، اے ایں حد تک تساں نہ ونڄو۔ سلجھے ہوئے انداز دے وچ اختلاف کیتا ونڄ سڳدے۔ میں آپ کریندا تہاݙے سامݨے ہاں، ہݨ تہاݙی ہی ڳالھ کوں ڈسکس کریندا کھڑاں، تے اللہ کرسی نہ اوبے کوں برا لڳسی نہ اوبے کوں لڳسی، کیونکہ اساں جیڑھی ہے نا ڳالھ ہک ضابطے دے اندر کریندوں، ہک حد دے اندر کریندوں۔ لامحالہ جیڑھے ویلے اساں کئی لمٹ یا حد کوں کراس کریسوں تاں ساݙے نال ہی لوک ناراض تھیسن سہی۔ اے انتہائی ذاتی نوعیت دیاں ڳالھیں ہن جنہاں تساں آہدے ٻیٹھو، میں تاں انہیں کوں دہراوݨ ہی نہیں چاہندا۔ ݙیہدے ہوسن تہاکوں، میݙے سبسکرائبر ہی شاید ݙیہدے ہوون تہاݙیاں ویڈیوز، کیونکہ میݙے جیڑھے چینل دے اتے نا اے حال وال آندے کہ تہاݙے سبسکرائبر ویور ہن جیڑھے ٻئے کیڑھے کیڑھے چینل ݙیہدن، اوندے وچ تہاݙے چینل ہی ہن پئے، انہیں کوں ݙیہدے ہوسن، لامحالہ ݙیہدے ہوسن۔ میݙا خیال ہے ایں ڳالھ دے نال اتفاق کوئی نہ کریسی۔ عورت عورت ہوندی ہے، او پرائی ہووے تاں بھانویں ہووے اپݨی۔ اے تاں ولا ہی تیݙے وݙے بھرا دی گھر آلی ہے، یا او ݙوجھا فریق وݙا بھرا ہے، توں اوندی ذات کوں ڈسکس نہ کیتا کر چیزا۔ مہربانی کرو، ایں حد تک نہ ونڄو۔ اے مجموعی طور دے اتے تساں ساݙے وسیب دا ہک چہرہ پیش پئے کریندو لوکیں دے سامݨے کہ ایں وی ہوندن۔ میکوں یاد ہے کہ ہک سرائیکی فلم بݨی ہئی، اے نظامی ہوریں بݨائی ہئی۔ اوندے وچ مطلب اے کوئی نشئی مشئی ݙکھالے ڳئے ہن، کھوٹے سکے ہئی، پتہ نہیں فلم دا ناں کیا ہا۔ اوں فلم دے اتے نقاد حلقے ہن جیڑھے، انہیں تنقید پتہ ہے کیڑھے ٹاپک they اتے کیتی ہے کہ تساں ساݙے سرائیکی وسیب دا چہرہ مسخ پئے کریندو کہ ہر آدمی نشئی ہے سرائیکی وسیب دے وچ، ہر آدمی نشے دے واسطے کیا کیا کریندے، یعنی اے انتہائی بیکار لوگ ہن سرائیکی، نہ کوئی کم کریندن، نہ کوئی کار کریندن، بس سوٹا لائی رہندن تے اے اپݨا ایویں وقت گزریندن۔ مطلب میں جیویں آ ڳیا نا، تساں مجموعی طور دے اتے ہک چہرہ پیش پئے کریندے ہو نا لوگیں دے سامݨے۔ اساݙا چہرہ سرائیکی وسیب دا خوبصورت ہے، باحیا ہے، قدر اور احترام کرݨ والا ساݙا چہرہ ہے۔ اونکوں مسخ نہ کرو پلیز، اپݨی حدود دے اندر رہندے ہوئے نا ڳالھ ہی کرو۔ تے جیڑھے ساݙے معاشرتی حدود ہن نا، انہیں کنے ٻاہر لت نہ رکھو، مہربانی کرو۔ باقی اے تہاݙا جھیڑا جھڳڑا، تنازعے تے اختلافات، انہیں کوں اپݨا آپ نبیڑو۔ اللہ تہاکوں جیڑھے جیڑھے دل تہاݙا ٹھیک کریسی، تساں ہک ٻئے نال کھنڈ کھیر تھی ویسو، نہ جھیڑا لائے وے اساں کنے پچھے وے، نہ ٹھہسو جیلے اساں کنے پچھسو۔ لہذا اے ہے تہاݙا اپݨا نجی معاملہ۔ لیکن جیڑھے ویلے تساں پبلک فورم تے آ ٻہندو، اتھاں ایجھاں ڳالھیں کم از کم نہ کیتیاں کرو۔ ایندے نال اساکوں شرمندگی تھیندی پئی ہے، کیونکہ اسیں سرائیکی وسیب ہوں، میں سرائیکی وسیب ہاں، تہاݙے سبسکرائبر سرائیکی وسیب ہن، ٻئے دے سبسکرائبر سرائیکی وسیب ہن۔ سرائیکی وسیب خوبصورت بݨا تے پیش کرو جتنا تھی سڳے۔ ہݨ توں ویڈیو دے اصل ٹاپک والے پاسے۔ دبئی حکومت شکایت کیتی ہے تہاݙی پاکستان دی حکومت کوں کہ اے بندے لسٹ ݙتی نے پوری، اے اساݙے کولوں جرائم دے وچ ملوث ہن تے پن ڈھکے۔ تساں مہربانی کرو، انہاں دے جیڑھے پاسپورٹ ہن او منسوخ کرو۔ ہݨ او بندے کتنے ہن؟ او بندے ہن 4700، 4700 بندہ جیڑھا ہے نا اتھاں گرفتار ہے۔ اوندے وچوں منشیات دے جیڑھے جرائم ہن، اوندے وچ 2470 لوگ ڈھکے پن دبئی دے جیلیں دے وچ۔ ولا فراڈ ہے، دھوکہ دہی ہے، جنسی ہراسانی ہے، ایندے وچ 100 بندہ انہیں کے ڈھکیا پئے۔ چوری دے 704 ملزم ہن جیڑھے او گرفتار ہن، ہیں ویلے اتھیں دبئی دے جیلیں دے وچ پئن تھئے۔ تے جیڑھا سنگین جرائم ہن، قتل تھی ڳیا، راہزنی تھی ڳئی، اوندے وچ 216 آدمی قید ہن ہیں ویلے دبئی دے جیلیں دے وچ۔ تے غیر قانونی جیڑھے رہائش پذیر لوگ ہن، جنہاں دی ڈاکومنٹیشن کائنی، ویندن تے ایݙے اوݙے تھی ویندن، انہاں دی تعداد ہے 375۔ اساݙے ہݨ جرم ݙیکھو، سب کنے زیادہ جرم کیڑھا ہے؟ منشیات دا، جیندے وچ 2470 لوگ ساݙے ڈھکے پن اتھاں۔ اوندے بعد ہے خیر دے نال چوری، چوری دے وچ 704 ساݙے آدمی ڈھکے پن۔ اوندے بعد ہے تریجھا جرم غیر قانونی رہائش، بغیر دستاویزات دے، یعنی کہ رہݨ، او ہن 375 لوگ۔ انہیں لوگیں ساریں the list بݨا کے حکومت پاکستان کوں بھیجی ڳئی ہے، بابا انہیں دا جیڑھا ہے پاسپورٹ ختم کرو۔ ولا حکومت پاکستان بسم اللہ کر کریں ساریں دے اتے لیکا ݙے ݙتے۔ انہیں دے ہݨ پاسپورٹ ختم۔ ہݨ سوال اے ہے کہ انہیں دا پاسپورٹ تھی ڳیا ختم، او اوسن کیویں ایݙے پاسپورٹ دے بغیر؟ اے ہک سوال ہے۔ او اے ہے کہ جیڑھے ویلے دبئی حکومت دے قوانین دے مطابق او اپݨے جرم دی سزا کر گھنسن مکمل، سفارت خانہ انہیں کوں ایمرجنسی سفری دستاویزات ݙیسی جیڑھے ون ٹائم ہوسن۔ مطلب انہیں کوں ہک دفعہ اݙݨ دی اجازت ہوسی، اتھوں کنے نکل آون، پاکستان آون، ولا نہ ونڄ سڳن کݙاہیں، انہیں کوں پاسپورٹ ہی یعنی کہ الاؤڈ نہ تھیسی۔ ہݨ فرض کرو حکومت پاکستان کنوں میں پاسپورٹ گھدم نا، میݙا پاسپورٹ کہیں ریزن they اتے منسوخ تھیندا پئے، بین تھیندا پئے، تے ایندا مطلب ولا نہ میکوں پاسپورٹ ملسی، نہ میں کݙاہیں ونڄ سڳساں۔ اے ہے ساݙا امپیکٹ پوری دنیا دے وچ۔ ولا میں ہک جاہ دے اتے ݙیہدا پیام کہ سعودی عرب نے وی شکایت کیتی ہے اس قسم دی پاکستان کوں۔ سعودی عرب دی شکایت دے اتے وی ہزاراں لوگاں دے پاسپورٹ جیڑھے ہن او ختم کیتے ڳئے ہن۔ اوندے وچ بھیک منگݨ ہے، اوندے وچ جسم فروشی ہے، اوندے وچ ڈھیر سارے ایہو جہے جرائم ہن جنہاں دے وچ لوگ ملوث ہن۔ تے سعودی عرب وی دھاڑ ماری ہے، اوں آکھیا ادا انہیں کوں اپݨا آپ کنے جھلو، اے ساݙے ݙا دے کائنی۔ اللہ تبارک و تعالیٰ ساکوں چنڳے کم کرݨ دی توفیق ݙیوے۔ اپݨے گھر ہوں، اپݨے وسیب وچ ہوں، اپݨے ملک وچ ہوں یا ہوں دنیا دے کہیں ملک وچ، اساکوں چنڳا انسان بݨ تے گزارݨ دی اللہ توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا رکھائے ڈھیر سارا خیال، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے کل ولا ملسوں ٻی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔